مطلب ما باز خوش ہے کہ مرچی منی ایگزیبیشن ہے اور ما باز دیما روگ لوٹاں انشاءاللہ باز جلد۔ کیونکہ ما ایک مردمے لوگے نیا اور منی ماں، میں تو یہی کہوں گی کہ گرلز کو آنا چاہیے، آگے بڑھنا چاہیے۔ یہ صرف بوائز کی فیلڈ نہیں ہے، ٹھیک ہے۔ ایک ہوتا ہے نا، مائنڈ بنایا ہوا ہوتا ہے کہ لڑکے ہی آرٹ میں جا رہے ہیں یا اور پروفیشن میں۔ اگر ہم ڈاکٹر، انجینئرز اور اس فیلڈ میں آ رہی ہیں، لڑکیاں آ رہی ہیں، تو اس کو آرٹ میں بھی آنا چاہیے اور اپنا اور دومی گپ ہمیشی ما ادا اتکا مارا باز وش لگے، شمارا گوں ملاقات بوت اور شما مہرانی ما باز۔ سہانا اختر حسین ہے اور من دوانزمی ہے، انی پیپرز اتکا اور ایشاں چی مرچیگی منی آرٹ ایشاں اے ڈونا اور ایک آ سائیڈ لگتا، سے فریم من بنینتا اور ایشی توکا من جو استے کلچر ہے بارے کم شو کنینتا، اے رائل ویسٹ کوٹ ہے اور اے سندھیانی شالانی مطلب ڈیزائن ہے اور یکی آ کپائی۔ اے آرٹ سرا مطلب ایشی تہا تو چی مطلب یوز کت، کارمرز کت، پنسل یا دگہ چی، چی کلر؟ History maker Balochi. دروت و درابات سرپد چاروک گداروک منا ساتھ۔ انشاءاللہ ہمے جگہ نشتگ وش و سلامت بات۔ امروز بہار ما شرپد ما اتکگیں مرچی لیاری ءَ، لیاری ہما جاگہ کہ آرٹ، علم، فن، موسیقی، شاعری، ہرچ حوالہ ءَ تو بچارے لیاری ءِ وتی یک جاگہے یا مقام۔ و شما دیست کت کنے کہ ادا اے گونڈوانی ما عکسی نمائش کہ بوگا ایں، اے تو جنکواں جوڑ کتگ۔ اے تو جنکاں ہا کہ است انڈر میٹرک ءَ، میٹرک ءَ چہ برزا در قوم ہم ہستاں، بلے موسٹلی گیشتر ایشی توکا بلوچ جنکو ہستاں کہ اے توکا شاں وتی آرٹ جوڑ کتگ۔ ما آہانی گوما ہم گپ و تران کنیں اور پدا ما ہما مردم کہ وزٹر آں، تر و تابش کتا، ما آہاں گوں حال احوال کنیں کہ آ اے آرٹ یا عکسی نمائش ءِ بابت ءَ گوشنت چے۔ و آ ایشی ارزشت ءَ مرچیگیں وہد ءَ ایشی ارزشت ءَ چو مارنت۔ بیات رونے آرٹ ءِ نیمگ ءَ و پدا مردماں گوں۔ السلام علیکم، منی نام سہانا اختر حسین ہے اور من دوانزمی ہے، انی پیپرز اتکا اور ایشاں چی مرچیگی منی آرٹ ایشاں اے ڈونا اور یکی آ سائیڈ لگتا، سے فریم من بنینتا اور ایشی توکا من جو استے کلچر ہے بارے کم شو کنینتا، اے رائل ویسٹ کوٹ ہے اور اے سندھیانی شالانی مطلب ڈیزائن ہے اور یکی آ کپائی۔ اے آرٹ سرا مطلب ایشی تہا تو چی مطلب یوز کت، کارمرز کت، پنسل یا دگہ چی، چی کلر؟ ساری من اسٹرکچر کشتا، ایشی پنسل گنا، پدا ڈرائنگ کشتا، پدا یہ بعد میں پوسٹر سرا کار کتا۔ صحیح۔ دین ایشی توکا اے جو ڈیٹیلنگ کتا، سجے پوسٹر کلر چی اور یہ بٹنز لگینتگا۔ چیچو وہد ترا دربرگ ءِ سکگ ءِ واسطہ چیچو وہد لگتا؟ اے ٹائم ما فرسٹ، پہلا بار کتگی، ما ویسے ڈرائی میڈیم سرا کار کنیں، ویٹ میڈیم سرا ما اے رندی کار کتگی اور ایشی سرا مطلب زیادہ ٹائم نہ لگتا، کم ہی ایشی ٹائم۔ سرا نا، تو کہ آرٹ ءِ سکگ ءِ واسطہ یک سال من یک سال ترا لگتا۔ چون مطلب شوق چون یہ بوتا تو اپنی گلا؟ شوق انچو وتی فرینڈز دیستگا۔ جان۔ اچھا، اے دو روچ شما کہ آرٹ ایگزیبیشن لگتا، جی۔ شما چون فیل کنے، مردمانی کمنٹس چون آ، فیڈ بیک کیا کہیں؟ پراؤڈ فیل کنگا کہ مطلب اے وڑ کہ مئی پتے نامانی گنا مئی نام چو لکھتگا اور میں وتی دستے کاران مردم چارگیا خوش بیگیا۔ عمیرہ مغل نام ہے نا آپ؟ جی، مغل۔ تو مغل، یہ آپ کو یہ آرٹ میں کیا ہے؟ مجھے یہ، میں دیکھ رہا ہوں کہ اس میں ہاتھی نظر آ رہے ہیں، یہ کلروں کی کمبینیشن بہت خوبصورت ہے۔ جی۔ تو کیا ہے اس آرٹ میں، کیا ہے؟ ایکچولی یہ جو ہے، یہ راجستھانی ڈیزائن ہے، اس کا پیٹرن ہے۔ جیسے ہم دیکھتے ہیں سندھیوں میں بھی ہوتا ہے کہ ریلی ڈیزائن بنائے جاتے ہیں۔ صحیح۔ اور اسی طریقے سے یہ بھی راجستھانی پیٹرن ہے۔ صحیح۔ ہم نے کچھ ڈفرینٹ کرنا تھا، ہم نے صرف، مطلب ایمبرائڈری کپڑوں کی نہیں ہونی چاہیے، ہمیں ہر ٹیکسٹائل میں تو ہر چیز آ جاتی ہے، تو اس وجہ سے میں نے راجستھانی سلیکٹ کیا اور میں نے اس کو مطلب جتنا کلر ہو سکے نا، وہ میں نے سارے کلر یوز کر کے اور اس کو میں نے یہ پریزنٹ کیا۔ آپ کہاں سے سیکھ کے آئے ہیں؟ اچھا، بیسیکلی میں نے تو مطلب اسکول میں بھی کرتی رہی تھی، اسکول میں، اور پھر اس کے علاوہ پھر میں نے آرٹ کونسل سے بھی میں نے کیے ہیں کورسز، اور پھر جب یہاں پہ میں نے سر کی دیکھی تھی، ویڈیوز وغیرہ دیکھی تھی، ان کی ڈاکومنٹریز دیکھی تھی، تو میں ان سے کافی انسپائر ہوئی تھی اور میں نے کہا تھا کہ میں ان کے پاس جاؤں گی اور سیکھوں گی۔ تو پھر میں یہاں کس نگاہ سے دیکھتی ہیں کہ اس طرح کے جو ایونٹ ہیں، یہ مطلب پتہ نہیں کتنے عرصے بعد، میرے خیال میں پہلی دفعہ یہ خواتین کے لیے یا لڑکیوں کے لیے ہو رہا ہے۔ جی، جی۔ تو کس نگاہ سے آپ کمنٹس کیا ہیں اس سے؟ سر، اگر میں کہوں تو یہ یہاں کے لیے، یہاں کی جو خواتین ہیں نا، ان کے لیے میں کہتی ہوں بہت بیسٹ ادارہ ہے۔ جی، ان کو چاہیے کہ آئیں، یہاں پہ سیکھیں۔ اور استاد جان محمد ہے، تو وہ اتنے اچھے طریقے سے سکھا رہے ہیں بچوں کو۔ اور نہیں سمجھے، فیس تو بالکل ہے ہی نہیں یہاں۔ صحیح۔ جی، آپ یہ نہیں سمجھ رہے، فری آف کاسٹ ہے۔ آپ کو اتنا ہنر اور اتنا ٹیلنٹ آپ کے اندر وہ لوگ لے کے آ رہے ہیں، اور وہ دیکھیے، اس لیول تک آپ کو پروموٹ کر رہے ہیں۔ میں تو یہی کہوں گی کہ گرلس کو آنا چاہیے، آگے بڑھنا چاہیے۔ یہ صرف بوائز کی فیلڈ نہیں ہے، ٹھیک ہے۔ ایک ہوتا ہے نا، مائنڈ بنایا ہوا ہوتا ہے کہ لڑکے ہی آرٹ میں جا رہے ہیں یا اور پروفیشن میں۔ اگر ہم ڈاکٹر، انجینئرس اور اس فیلڈ میں آ رہی ہیں، لڑکیاں آ رہی ہیں، تو اس کو آرٹ میں بھی آنا چاہیے اور اپنا آپ کو نا پریزنٹ کرنا چاہیے۔ اور بس میں تو یہی کہوں گی کہ لڑکیوں کو کسی سے پیچھے نہیں رہنا چاہیے، چاہے وہ ہمارے کلچر سے ہو یا کسی اور کلچر سے ہو۔ ما لیاری باندات ءَ اے پرسپیکٹ ءَ کہ اے وڑیں کار بئیگا آیاں، وہ لیاری باندات چہ وڑا مارا گندگا پیداک ایں۔ منی ہیالا لیاری ءِ ماضی چہ حال ءَ سک باز جلوہ ناک بوتا۔ ہمے ماضی یا گوست ءِ سبب ءَ کہ مردمانی ہما انٹرسٹ ءَ، ہما حب و واہگ ءَ، آ نہ گیمرتا، نہ مرتا، نہ ہما دژمنانی با حالاتانی پیدا کنگ ءِ باوجود کہ آ کمو نزور شتا۔ یک جمود تاریخ ما اگر یک گوستہ بچاریں، ما گندے سید ظہور شاہ ہاشمی ہمے لیاری ءَ، واجہ ستار ہمے لیاری ءَ، استاد نور محمد ہمے لیاری ءَ، لالا رند ہمے لیاری ءَ، صبا دشتیاری ہمے لیاری ءَ، بابا بلوچی خیر محمد ندوی ہمے لیاری ءَ۔ تو لیاری ءَ مردمانا شعور داتا۔ تو مرچی گونڈو ما گندے کہ جوانیں دستکاری اڈ کتگاں، ہینڈ کرافٹ اڈ کتگاں، آئی ءِ سبب ءَ کہ ایشانی توکا ہما صلاحیت موجود ہے۔ بلے چون ہے کہ ایشاں کموکے اسپار دیما آرگیگا، ایشانی جہد کمو دیما اپریشیٹ کنگیگا۔ ما ادا گندے کہ واجہ رحیم غلام و ایدگہ مردم کنگا، اگر اے گیدرنگ مرچی، سر جان، کراچی کجام بھی ہندا ببوتے، و چے کتگ کہ یک قناتے بستتے کہ عورت اس طرف، مرد اس طرف۔ مرچی داتا نگندے کہ گونڈو منی تی کشا اوشتاتا، آ یک گونڈے خیال ہے لگا کہ ما جیسے جنے آدمی ہاں۔ آ ہمے ثابت کر کہ من یک حیثیت ہستے کہ من بلوچی زہاگی ہاں و من وتی سیفٹی ءِ ترے قدر قیمت ما زاناں۔ تو ما ایرا لوٹے کہ مئے چک دیما بیایا، چونکہ ما رجعت پسند نہ، ما مذہبی انتہا پسند نہ، مئے توکا مذہب وتی جگہ ڈولدار ہے، بلے ما پیسرا سجن چک انسانیت پیروکار ہاں۔ اے سجے پورٹریٹ تو بچارے، اے تی کلچر، اے تی انسانیت، اے تی شعور، اے تی گوشاں کہ معنویت، اے درست رومانیت، درست پیش دارگ ہے۔ مہک اسلم، تو ما گندگا کہ ایک تو آرٹ باز زیبا جوڑ۔ اے چی بیسیکلی اشتو کانچ کارمرز بوتگ، چی کارمرز بوتگ؟ ما سب سے پہلے ما مطلب سرا کو کہ آئی سرا کار کنگی، جیسے ڈیزائنز وغیرہ بنتے۔ گڑا من مطلب پہلے سرچ کو کہ چار تو کہ چی چی ہستے، چون چون ڈیزائن ہستا۔ گڑا آئی توکا من ایک پٹانی بنچ ملے اے والا۔ صحیح۔ مگو شاید ایشی ڈفرنٹ بیتی۔ گڑا من ایشی مطلب چار تو ما بنین تو منا مطلب ایزی لگ گئے، گڑا ما بنین تو ایشی۔ ایشی چہ ابید مطلب تو تئی کار گیشتر چونی کار کہ تو آئی سرا کنے؟ آرٹ ورک تئی چی سرا گیشتر، تئی فوکس چی سرا گیشتر؟ چونی منی فوکس ہمیشن سرے، پورٹریٹانی سرے، لیکن من گوشاں کہ ما اور زیادہ مزید وش بکناں۔ یہ آرٹ ایگزیبیشن شمے میتگا لیاری بوگا، ایشی بارہ تو چی گوشے، چی فیل کنگا؟ ما مطلب ما باز خوش ہے کہ مرچی منی ایگزیبیشن ہے اور ما باز دیما روگ لوٹاں، انشاءاللہ باز جلد رواں اور ما باز ایکسائٹڈ بیتا اور میں کلاس ءَ ہمچو بچکاں آئین وجہ مطلب ما اچو موٹیویٹ بیتا گوں، آئین بھی ما thank you. من وہ ذاتی طور پر اسی بلوچ باز روشن خیال ہے، لبرل مردم ہے اور میں کرا جنی آدم آ وڑ قید نہ آں۔ لیکن چونکہ شہر بوتا، شہر توکا مئے سرا بازیں اثرات بھی بوتگاں۔ و پل یک انچیں دورے گوستا، بازیں مردمانا سمجھا نہ اتکا۔ بلے مئے منی خیال بلوچی ماحول توکا جنیں آدمانا باز آزادی حاصل ہے، وتی، یعنی ہر چیز وتی ہاں۔ تو اے لیاری توکا جو اے سنگتاں اے کرتا اے مزنیں شریں اقدامے۔ ایشی ءَ چہ اے جنیں آدمانی درمیان، اے جنکانی درمیان وت یک حوصلہ افزائی بی۔ اے باز کار زاناں، اے کارانا تو ما چارتا منی، ما اشانا گوشتا اے ہما وتی ہما جو دست سرا جوڑ کتگیں چیز ہے۔ اے ہما کار ہے نا۔ ہاں، بالکل پروفیشنل لیول کار ہے۔ اور تصور بھی ما کرت نہ کنے کہ مئے وڑی یکے تو مزنیں آرٹسٹ بھی بی شاید، لیکن ادا انچکے انچکے جنکانی نام ہاں۔ ایشانی پروموٹ کنگ ءِ واسطہ حبیب حسن صاحب، تو مطلب گوشے چی بوگ لوٹی مزید کہ دیمترا اے کارا مطلب وتی دیما برا؟ ایشی ءَ را باید ہے کہ مئے پیمیں، مئے وڑیں مردم ایشی ءَ بزوراں، مئے ایشانی واسطہ اے پروگرام ءَ را مزن بکنیں، اشرا شہر ءَ ببریں، آرٹس کونسل ءَ ببریں اور مزنیں پیمانے سر اشرا دیما ببریں۔ اور انشاءاللہ ما آئے کہ مقصد بھی ہمشی کہ ما وتی زاگانا کسترینانا اشانا بگندیں اور اشانا محسوس بھی ببے کہ اشانی مستریں اشانی گونے ہاں۔ ما وت ذاتی طور پر، دلی طور پر باز وش ہیں کہ اللہ پکا کہ مئے ذات دگہ جاگہ خراب بیگا چے، دگہ گندکاری چے، دگہ غلطیں راہ چے روگا چے، بایدیں علم نیمگا، فن نیمگا، موسیقی نیمگا یا ادب نیمگا برواں، ایشانی واسطہ زیادہ بہتر ہیں۔ تو ما انشاءاللہ ایشانی گون ہیں۔ اور دومی گپ ہمیشی ما ادا اتکا مارا باز وش لگے، شمارا گوں ملاقات بوت اور شمئے مہرانی ما باز باز منتواراں۔ اور شمئے آرٹ ما دیستا، ماشاءاللہ شمئے چوکاں باز محنت کتا۔ اور ما ہم ہمے آرٹ شوقین آں، ما ہمے چوشی کنگ لوٹاں کہ سجے زاگاں چے شما ہم آرٹ طرف بروئے اور باز شری چیزے کہ شما مطلب باز محنت کنگے اے چیزے توکا۔ اور الحمدللہ اے چوکانا باز محنت۔ سر، یک سوالے جست کنگ بیت کہ سر، بہت چکانی یک میٹنگ بیگا، گیدرنگ بیگا، چکان چے سوال کنگ بیت، شما کیا چے انسپائر بیتا اے کار شروع کتا؟ اے آرٹ فیلڈ تو کیا چے انسپائر بیتگی، متاثر بیتگی؟ تو من اشی جواب دا، چکان تو جواب وتی داتا، من جواب دا، من گو اے اگر کسی چے انسپائر بیتگا یا نہ بیتگا، پر من اشان چے زیادہ انسپائر بیتگا۔ واہ۔ اے چکانی جو کریٹو کار ہیں، اے ذہنی تخلیق ہیں، اشانی جو کریٹو ورک ہیں، باز مزنیں کار ہیں۔ اے جو سے گاڈ گفٹڈ چیزیں، خدائی صلاحیت ہر کس آرٹسٹ بنے تو نہ کا۔ صحیح۔ آرٹسٹ جو استے وتی توکے خیالاتانی اظہار کنگے واسطہ پینٹ، برش، قلم، کاغذ استعمال کرنا۔ فائن آرٹ ایک مزنی فیلڈ ہے۔ فائن آرٹ جو خدابندہ، فائن آرٹ جو مردمہ، باز سافٹ، مطلب سنسیئر، سچا، مخلص، محبت، اشی جو سے علمبردار بنتے۔ اے وتی قلم ذریعہ، وتی برش ذریعہ امن، محبت، دوستی را جو سے پیش کرنا۔ اے چکانی جو کریٹو کار ہیں، جن توکے صلاحیتانا ہائی لائٹ کنگے کہ اے کمو گرومنگ بہ بی، ایشانی پالشنگ بہ بی، اے باز معاشرے توکا باز شریں مقام حاصل کرتا۔ باز منتوار اسحاق جان کہ تو منی دانکا زورگا ئے، ما سرپد باں کہ پروگرام ءِ وتی ارزشت است۔ وہدے کہ لیاری ءِ نام کہتے، لیاری وتی ایک تاریخ ہے۔ اور لیاری تو ہم ہر وہد دیستا کہ مختلف وڑے پروگرام وڑے نہ وڑے مئے دیما اتکگ۔ شعر و شاعری بہ بی، ادب بہ بی، میوزک بہ بی، یا اے وڑے کریٹو کار بہ باں یا اسپورٹس بہ باں، تو لیاری وتی کلچر ہے، لیاری مردم گومے گوں ریلیٹ آں۔ اور مرچی کی اہمیت سوال ایشے کہ چونکہ مئے جنکوانی بنانتگیں عکساں تو ما سرپد باں کہ یک نوکیں بانداتے ہے، یک مارا میسج آ داں، نوکیں بانداتے یک کلوے مارا دنتے کہ استے مرچی اے دور تکا کہ دنیا تو دیما شتا، بلے ما چونکہ حالاتانی شکار ہیں، مختلف معاملات، مختلف حالات، مختلف سوچ مئے کرا استاں، مئے بلوچ سوسائٹی توکا، لیکن درائیں معاملاتانی توکا اے استے گونڈوانی یا اے جنکوانی استے اے وڑا دیما آیگ، اے وڑا کریٹو کار کنگ، ما سرپد باز جوانیں اور باز پرارزشتیں کار۔ منتوار سر، منتوار۔ اے کسانیں کسانیں چکاں، نوکیں نوکیں چکاں، اشانی آرٹ باز انچو معلوم ہے، گوشے اشاں یاد گپتگیں نا۔ کہ خدا بزاں کہ ہما اشانی چوشیں توکا جینز ءِ توکا موجود ہے، ہنر اے چیز، او باز شریں شریں آرٹ، ہمے پیما تو بگندے کچھ مزنیں آرٹسٹانی اڈ کتگیں آرٹ۔ چو آتا ترا وتا یک بلائیں نزدیکی ہے، چونکہ تئی وتی یک جنکوے گونڈوے کہ ہستے، آ وت یک جوانیں کہ ہستے، عکسکاری، عکس کشی۔ تو مطلب اے عکس کہ دیستگا، مطلب تو چو اگر پروفیشنل وڑا چیزانا کہ چارے تو اشان توکا چونکہ اشان مقامی صورت ءَ چیزانا در برتا سکتگا یا کسانی جاگہ در برتا سکتگا، گڑا تو اشان توکا چی گندے اے آرٹن توکا؟ ما ہمے گندے کہ اگر اے کسانی چکاں کہ ہستیں، اشان شریں جاہے یا برگ بباں، شریں جاہے ادا بکناں، اے شریں یک جاگہے۔ ہاں۔ شریں اے ہم جاگہے کہ اشان واقعی چکاں یاد دئیگا آیاں۔ ادا ہرچی جیسے چیزے یاد کہ گرگا ایں، دیما کارگا ایں۔ تو منی چک واسطے آئی ہم چو کاسے چنے نہ سکتا، رندا شتا کمو کنگا رند، نی شتا ماجدہ کہ ہستے نا، ماجدہ، جی۔ شتا بازیں جاگہ یا پدی باز زحمت کشتا۔ صحیح۔ اشاں ہم زحمت کشت کپی، بلے اشاں ہمیں پہ کلاس دیان بکنا، برزے کلاس پدا اشاں رواں، اشانی واسطہ بنیاد ہے۔ چونکہ تو ایک آرٹ جوڑ تک سے شکل چی ہے، ماں میسج چی شکل کاستے ہیں، چی آئیں؟ یہ سندھی کلچر ہے۔ سندھی کلچر ہے۔ ایشی توکا تو چی مطلب کارمرز یوز چی کتا، پنسل، کلر دگہ چی چی کارمرز کتا؟ ما پیسرا پنسل ء سرکل مارکر کشتگا۔ ہاں۔ اور ایشی ء بعد ما ڈیزائن، کلر کتگا، پوسٹر کلر ء گنا۔ صحیح۔ اور ما یہ داتگا۔ صحیح۔ تو وانگا ہے تو چنچکو وانگا ہے؟ ما ششمی ہوں۔ ششمی وانگا ہے۔ بیٹا تو آرٹ نیمگا تئی شوق پرچا آرٹ نیمگا است؟ آرٹ چی تو ظاہر کنگ بیت۔ منا آرٹ سکت تو کسانی شوق بیتا۔ ہاں۔ بلے منا بلائیں سپنا بھی بیتا کہ ما آرٹسٹ بہ بنا۔ صحیح۔ بلے منا نہ لگے کہ ما کبھی آرٹسٹ بنا۔ اچھا۔ چیا کہ ما اکا مزنیں لوگے نیا۔ اور منی مات کار کا، مات کار کا، پورا من باجی آ نا، منی ہمودا منی مات کار کا، پورا آئیے من ذاتی کتا۔ یہ خبر چلت کہ رقیہ آرٹسٹ سکگا باز شوق ہے، پورا آئیے من داخل کتا۔ ارے نو تو ترا مایوس بہ وہ نہ لوٹی، نو ترا سپورٹ ہے، ہاں، ترا کہ اس نے ماتی لالا ہے، ما ترا سپورٹ کرے، تئی آرٹ باز زبردست ہے، خوبصورت ہے، تو چی اگر مایوس بہ؟ ہاں، گڈ، مایوس بہ نہیں۔ History maker Balochi.